بابے نے ساڑھے دال سونا نہیں اپنی کھڑکی نو بیٹھی جانا ہی بابا دیتی جائے محبت تو میرے نال میرا جیسے دیا نیسلے کا پانی ختم ہو گیا نہیں آ رہی گڈی آ رہی فری پانی فری
ਮੁੰਡਾ ਵੀ ਤੇਰਾ ਫ੍ਰੀ ਹੋ ਗਿਆ ਟਿਕਟੋਕ ਪੈਣਾ ਹੈ ਹਾਏ ਹਾਏ ਅੱਜ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿੱਥੇ ਹੋ ਗਿਆ ਇਹ ਕਿੱਥੇ ਕਿੱਥੇ ਗਿਆ ਸੀ ਤੂੰ ਮੈਂ ਪਾਣੀ ਲੈਣ ਗਿਆ ਸੀ اوپر بھی چاہیے ہوتا ہے ہر طرف پانی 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 میں دیکھنا چاہ رہی تھی پٹی پکڑتا کہ نہیں پکڑ ہی لیا اس نے مجھے گرنے نہیں دیا نہیں اور بھی ہے۔